मुबारक फरमाई शही ने दास दी चारे तकतल इबादत है जमजम को कतल इबादत बैतुल्ला शरीफ तक कतल इबादत कुरान तक कतल कुरान तक कतल इबादत और यो दबो अवतार मस्ते दहदवान उता दबीली पर नजर कतल दाम इबादत है और उलमाओं ने कली दी और रसूलुल्लाह मुबारक हदीस ते रसूलुल्लाह मुबारक फरमाई कम सड़ी चप्पल मोर और लार था द सवाब पनियत और द मीने पर नजर वो कतल अल्लाह जल्ल शान उद्दम सड़ी तो दयो हज मोर दयो कुमरे बराबर सब सिर्फ द मीने पर नजर कतो बांधे खिदमत को ब्याह करेगा नो अल्लाह फरमाई वला तनारहुमा او تاسو مور او پلار مرتای سختی خبری و تمکوی و قل لهما قولا کریما اللہ فرمائی کل چی تاسو دی دوانو سر خبری کوی خپل مور او پلار سر خبری کوی نو قولا کریما نو خبوس انداز کی نرم لہجہ کی خپل مور او پلار سر خبری کوی لہجہ سختا دل تک کسا جدا دا زمون ما چھ رکھے خز سارا خوبا آو جی اور نجی کے بخبر ہی گئی اور سبا ہوئی مانا بد دا دی حقوق دیم دی سو تابے دار کڑی تا ٹوی تا جوڑ کڑی اور چھ دا مور پلار خبر راشی مور کل اخفین لی ولی بار موسی لی را لڑا کڑی کم مور چر تا خز لسوی لی دی با مور یو دوسا پیڑے والی را بشی مولی سیب جو وزی فرا کا بچے میں نا فرمان دے دا خزے منی دا مور پلار نمی مور پلار سرے نلے کی خزے پوئے کڑے رہے چہ دا دوان زمون دا کران دا سے دا اس معاشرہ ہاں اس دا چار آج دے معاشرہ کی بی بی سے دا بی بی سے دے راج دے مور پلار دے نو کران دا چا دا سے کر تا دا سے کر دا خزہ دے دا تا لے دا مور پلار بارے کی خبر ہو کی دا جام نے پی ماتے کر تویم نہ چھو زدین پیدا نن دا والدے رو دیر زیادہ نا فرمانی شکل دا دے وجہ نا ہر سشتا ہر عمل شتا لیکن بیام کامیابی نیشتا اور کامیابی پس ملاوی گی دا والدے رو پا خدمت باندی اور دا حقی دا دعاگا دا دعاگا نو پا خستل باندی اللہ چھ انسان تصور کی اپا کچھ و بنی اسرائیلو کے ندی رمخ کے یو اصول بیانوں علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ دا بخاری شریف شارح دیر شوئے دے آغا پا اخبال شرح فتح الباری کیلی دی چی یو تعظیم دے یو خدمت دے او ددی حدیث لان دے دا لکلی چھے رسول اللہ مبارک لیو صحابی رالو تفوس دے نکی یا رسول اللہ پا مخدز مکا پا تمام انسانانو کی طولو نزیات حق دار دا حسن سلوک سوک دے رسول اللہ مبارک ولی فرمائی امو کا استامو دا دویم زلتے نبیہ تفوس کی یا رسول اللہ دا دین پس بیا سوک حق دار دے بیا رسول اللہ مبارک فرمائی امو کا استامو دا درہم زلتے نبیاتا پوسکے یا رسول اللہ پا دے مخدز مکہ تمام انسانانو کی در طول و نزیاد دا حسن سلوک حق دار سوک دے چیزا ورسر اوکا رسول اللہ مبارک و نبیات درہم زلے و فرمائے امو کا ستامور دا سلورم زلتے نبیاتا پوسکے یا رسول اللہ بیا سوک دے بیاوالے پا سلورم زل کو فرمائے چستام دا ریزا لے سوئے پا سلورم زل ددغا حدیث لاندے حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھلی چہ ددغا حدیث نہ معلومے گی چہ دا مور مرتبہ پا خدمت کے دا پلار نہ اوچتا دا لار دویم نمبر کے اول نمبر کے مور او یوں اصول بیان کری دی دا علماء اصول داری چہ یو طرف تا تعظیم دے بل طرف تا خدمت دے پلار ددب تعظیم کے تعظیم ستا وئی تعظیم دیتا ہوں چھے کل دے پلار ناسی خبے بنا غزے تسرڑن بے عدب او احترام کے کل چھے دے پلار ملاس دی سر لبے نکینے
لار دے چناس تی دا غمخ کی بتیز خبر نہ کے لار دے چناس تی دا غمخ کی بستر گے نہ رو باسی جب لار دل سے خبر ہو کی او جی نجی کے جواب ور کے دا تعظیم دے او وی دا والدی دا عقیب خدمت کے ولی زکا والدہ چی دا دے دیر زیاد تعلو کی دا بچی سر سمرہ تکلیفونا دا بچی دا پیدا کی دونا والے تر دری سلور کالو پورے دا سمرہ تکلیفات چی مور برداشت کی آغا عمر پلار دو بھئی دا دے وجہ نا رسول اللہ مبارک دری حصے مور دا پارکی یا وہی حصے مور تب تحفی تحائف ہم دیر ورکے دبلار پر جس پر او بلدہ چیدہ مور چی دے سرا دبچی راز باز آگا دبلار پر نسبت زیادی مور سرا بے تکلفی زیادی کمی خبری چی بچے پلار تنیش کولے آگا خبری پا آسان مور تکی وہی ددے وجہ نا دا مور بخدمت کے او دبلار بسکے تازی ادب بے کے